Al-Faruq Multimedia Production. Revo Entertainment. Revo Entertainment. በአፍሪካ ህብረት አቅራቢያ የምስራቅ አፍሪካ ግዙፍ የእስላማዊ ማዕከል አልነጃሺ ፊት ለፊት የንግድ ሱቆችን በመሸጥ ላይ ነን። ሱቆቹን ከ26 ካሬ ጀምሮ በ900 ሺህ ብር ቅድመ ክፍያ በመሸጥ ላይ ነን። ሱቆን በ24 ወራት ውስጥ ጥንቅቅ አድርገን እናስረክቦታለን። ከዚህ በተጨማሪ አፓርትመንት ቤቶችን በቡልጋሪያና በአዋሬ 100% ለሚከፍሉ ባለ 1 መኝታ በ5 ሚሊዮን 500 ሺህ ብር፣ ባለ 2 መኝታ በ6 ሚሊዮን 600 ሺህ ብር፣ ባለ 3 መኝታ በ10 ሚሊዮን ብር ብቻ ይዘን ቀርበናል። አሊያም በ20% ቅድመ አከፋፈል ቀሪውን በ3 ዓመት ይከፍላሉ። ልብ ይበሉ፣ የታላቅ ቅናሽ የሚቆየው ለ15 ቀናት ብቻ ነው። ለበለጠ መረጃ በ0969 51 0009 ላይ ደውሉ። ቴምር ፕሮፐርቲስ። ألفي صلاة الله عليكم نور الكون روحي فداكم يا حبيبي سلام عليكم. ألفي صلاة الله عليكم نور الكون روحي فداكم يا حبيبي سلام عليكم. ألفي صلاة الله عليكم نور الكون روحي فداكم يا حبيبي سلام عليكم. ألفي صلاة الله عليكم نور الكون روحي فداكم يا حبيبي سلام عليكم. لجمروا بالله بسمو ككلمو زاري مراكم يا حبيبي سلام عليكم. ألفي صلاة الله عليكم نور الكون روحي فداكم يا حبيبي سلام عليكم. بسم الله بيتقوشي أنتوني شي كتولفركم يا حبيبي سلام عليكم. ألفي صلاة الله عليكم نور الكون روحي فداكم يا حبيبي سلام عليكم. لتراسموا لنسوا كلامون مكرموا صلاة عليكم يا حبيبي سلام عليكم. ألفي صلاة الله عليكم نور الكون روحي فداكم يا حبيبي سلام عليكم. أنكم مرديس يا مقتمي سقادمي روحي فداكم يا حبيبي سلام عليكم. ألفي صلاة الله عليكم نور الكون روحي فداكم يا حبيبي سلام عليكم. يا مدينة وأحمد سراجي أنتون انجيل لانا لالكم يا حبيبي سلام عليكم. ألفي صلاة الله عليكم نور الكون روحي فداكم يا حبيبي سلام عليكم. يا لي فانتايرو دو شتا لقوقتا جانم بيكم يا حبيبي سلام عليكم. ألفي صلاة الله عليكم نور الكون روحي فداكم يا حبيبي سلام عليكم. سمع وزني يا بشر سنتو شارب بمدديكم يا حبيبي سلام عليكم. ألفي صلاة الله عليكم نور الكون روحي فداكم يا حبيبي سلام عليكم. يا قلب عينوني يملسوا كسكسوا بحضرتكم يا حبيبي سلام عليكم. ألفي صلاة الله عليكم نور الكون روحي فداكم يا حبيبي سلام عليكم. بولدة صلمت زيناقا كونوا رقابي عنواريكم يا حبيبي سلام عليكم. ألفي صلاة الله عليكم نور الكون روحي فداكم يا حبيبي سلام عليكم. يا ربيع صدي جرقا ولو نقابي ميلاديكم يا حبيبي سلام عليكم. ألفي صلاة الله عليكم نور الكون روحي فداكم يا حبيبي سلام عليكم. يا نبينا مرسل عليك واصطبك لأمتكم يا حبيبي سلام عليكم. ألفي صلاة الله عليكم نور الكون روحي فداكم يا حبيبي سلام عليكم. نور الكون روحي فداكم يا حبيبي سلام عليكم. نور الكون روحي فداكم يا حبيبي سلام عليكم. يا نبي يروسلامي يا حبيبي سلام عليكم. يا نور بيتي يا نور قدامي يا حبيبي سلام عليكم. أنتوني لالقالي كلامي بانتو براه للتلامي يا حبيبي سلام عليكم. ألفي صلاة الله عليكم نور الكون روحي فداكم يا حبيبي سلام عليكم. يا انتو فكرك وكوازن يا حبيبي سلام عليكم. بنا فكر ما فكر النازن يا حبيبي سلام عليكم. بوديتو قبتو لقيتو مرارو زورو طفتو يا حبيبي سلام عليكم. ألفي صلاة الله عليكم نور الكون
يطبقوا يزو من قدون يا حبيبي سلام عليكم يا تطوع نقك هاودو يا حبيبي سلام عليكم ወዳጅሁን ዛታይንከው የኔ ምኞት ባንቱ ላሳከው ያ ሀቢቢ ሰላም አለይኩም ألف صلاة الله عليكم نور الكون روحي فداكم يا حبيبي سلام عليكم አወደስን ያስኩኝ በጠዋቱ يا حبيبي سلام عليكم ቢሞላልኝ ብዬ ሀጃቱ يا حبيبي سلام عليكم መገናኘት የናፈቀን ምነው ደጅሁኝ ያስራቀን يا حبيبي سلام عليكم ألف صلاة الله عليكم نور الكون روحي فداكم يا حبيبي سلام عليكم ልምድ አድርጎ ጠርቶ ማቅረቡን يا حبيبي سلام عليكم ሩህ ገላ ወዶ ማጥገቡን يا حبيبي سلام عليكم የሩቆ ሰው ሰምቶ ሐበሩን ተጓዘለት ጥሎ መንደሩን ያ ሀቢቢ ሰላም አለይኩም ألف صلاة الله عليكم نور الكون روحي فداكم يا حبيبي سلام عليكم የታመመው ሽሮ ሊገቡ يا حبيبي سلام عليكم ሙሐመድ ነው ሐኪም ሰበቡ يا حبيبي سلام عليكم ወዲያ በለው ሌላውን ነገር አናውቀውልኝ እኔን መቸገር ያ ሀቢቢ ሰላም አለይኩም ألف صلاة الله عليكم نور الكون روحي فداكم يا حبيبي سلام عليكم ሀቢቢ ሰላት አለይኩም ሰይዲ ሰላም አለይኩም حبيبي صلاة عليكم سيدي سلام عليكم ሀቢቢ ሰላት አለይኩም ሰይዲ ሰላም አለይኩም حبيبي صلاة عليكم سيدي سلام عليكم ልጥራዎት ዛሬም ለምልጃ ቢሞላው የቀልቢን ሐጃ حبيبي صلاة عليكم سيدي سلام عليكم ማጀቱ ሁሉን የሞላ ወዳጁ ለምን ይጉላላ حبيبي صلاة عليكم سيدي سلام عليكم ያደለው ረውዳውን ያየ ከደጆን ማገበየ حبيبي صلاة عليكم سيدي سلام عليكم ቀጠሮ መቼሁን የኔ የማየው ሀገሩን ባይኔ حبيبي صلاة عليكم سيدي سلام عليكم ሰይድ ብለን ተሰየን አድርሶ አይኑን ያሳየን حبيبي صلاة عليكم سيدي سلام عليكم አንስቶ ስንቱን የጣለው ጀማሉን እንሞጥለው حبيبي صلاة عليكم سيدي سلام عليكم ሳይመታ በሩቅ ሚቀጠው ጀማሉ እንዳይማንጣው حبيبي صلاة عليكم سيدي سلام عليكم በይታው ልቡን ሚዘርፋው ጨለማን ደግሞ ሚገፈው حبيبي صلاة عليكم سيدي سلام عليكم የሰራው ሳቁን በለከት ምጥኑን ማይንከተከት حبيبي صلاة عليكم سيدي سلام عليكم ሌላውን ሁሉንም ትቼ ላዋየው ረውዳ ገብቼ حبيبي صلاة عليكم سيدي سلام عليكم ሀቢቢ عليكم ሰይዲ سلام عليكم ሰይዲ عليكم ሰነዲ سلام عليكم መደዲ መውደዲ سلام عليكم ባንቱ ነው የኔ መንገዴ አንቱ ኖት ፍቅር መውደዴ حبيبي صلاة عليكم سيدي سلام عليكم እጣዬ ድርሻዬ عليكم መከታ ጋሻዬ سلام عليكم ይድረስው ሰላትም ሰላም በዓረብ በዓጀም ከላም حبيبي صلاة عليكم سيدي سلام عليكم ሀቢቢ ጠቢቢ عليكم አንዋሩን ቁሉቢ ይጠናል በሩቅ ናፍቆቱ በሽሽግ ገደለው ስንቱን حبيبي صلاة عليكم سيدي سلام عليكم ያሲረን አስራሪ ያኑረን አንዋሪ ይፋጃል ሸውቁ እንደ እሳት አያውቅም ደግሞ መሳሳት حبيبي صلاة عليكم سيدي سلام عليكم ያከንዘል በፉቀራ ያታጀል ኩበራ ይድረሰው ሰላት ሰላሜ የቀልቤ ኢየሩሳሌም حبيبي صلاة عليكم سيدي سلام عليكم ሀቢቢ ሰላት
ሰላም አለይኩም حبيبي صلاة عليكم سيدي سلام عليكم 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 حبيبي صلاة عليكم الفاروق ملتي ميديا برودكشن. Revo Entertainment. በአፍሪካ ህብረት አቅራቢያ የምስራቅ አፍሪካ ግዙፍ የእስላማዊ ማዕከል አልነጃሺ ፊት ለፊት የንግድ ሱቆችን በመሸጥ ላይ ነን። ሱቆቹን ከ26 ካሬ ጀምሮ በ900 ሺህ ብር ቅድመ ክፍያ በመሸጥ ላይ ነን። ሱቆን በ24 ወራት ውስጥ ጥንቅቅ አድርገን እናስረክቦታለን። ከዚህ በተጨማሪ አፓርትመንት ቤቶችን በቡልጋሪያና በአዋሬ 100% ለሚከፍሉ ባለ 1 መኝታ በ5 ሚሊዮን 500 ሺህ ብር፣ ባለ 2 መኝታ በ6 ሚሊዮን 600 ሺህ ብር፣ ባለ 3 መኝታ በ10 ሚሊዮን ብር ብቻ ይዘን ቀርበናል። አሊያም በ20 በመቶ ቅድመ አከፋፈል ቀሪውን በ3 ዓመት ይከፍላሉ። ልብ ይበሉ፣ የታላቅ ቅናሽ የሚቆየው ለ15 ቀናት ብቻ ነው። ለበለጠ መረጃ በ0969 51 0009 ላይ ደውሉ። ቴምር ፕሮፐርቲስ